وعلیکم السلام۔ السلام علیکم۔ توں سݨا، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ توں دیر کیوں لڳی نماز تے؟ نماز تے؟ ہاں۔ بھائی میں موبائل چلاوݨ۔ اچھا۔ موبائل دے پچھے ٻیٹھا رہی، مطلب نماز تے نہیں آیا۔ تیکوں شرم نہیں آندی؟ تیکوں حیا نہیں آندی؟ سݨا۔ ٹھیک۔ آئی فون۔ الحمدللہ میں ٹھیک ہاں، میں انشاءاللہ فجر آ آئی فون۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، امید کرنا سب خیریت نال ہوسو۔ اگر میرے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ ہݨ عصر دی نماز پڑھ تے نکتوں مسجد کنے۔ تے ماشاءاللہ یار، مسجد فل ہوندی ہے جماعت دے نال، نماز، تے رمضان شریف دی برکت دے نال۔ اور رمضان شریف لڳا پئے، ولا وی کماد نکلدا پئے ہلی۔ اور ماشاءاللہ رونق لڳی پئی رمضان شریف دی برکت دے نال۔ اتھوں ویو گھننا، ویو گھن گھنوں۔ افطار دا مثال آ ڳیا۔ پکوڑے سموسے لڳے پئے۔ ہاں۔ ہلے گرمی آیا کونی، لوگ ہونے نال بوتلاں، مطلب، او گھدی کھڑے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ہسپتال وی بݨدی پئی۔ ہسپتال the design خوبصورت ہے، مطلب، جیڑھا بݨ ویسے، ولا ادوں زیادہ خوبصورت لڳسے۔ نماز پڑھ تے سامان شامان گھنݨا گھر دا، او گھن تے پچھے میں ݙے چھوڑیم، مطلب، او گھر چا ڳیا۔ تے ہݨ میں کہ میری لمبا راؤنڈ لا تے اوݙوں میں پچھلی سائیڈ کنے ٻاہر ویساں، قبرستان تے ویساں، اتھائیں کجھ پڑھے شڑھے کریسوں۔ چاچے دی قبر تے، ݙاݙی دی قبر تے۔ سریں وی تیار تھی ڳیا۔ مالک دے رنگ ہن سائیں۔ زمین کنے کیا کیا چیز اڳیندے۔ ہکو ہی زمین ہے، اوں کنے کݨک، گھاہ، سریں، امب، امب پور لڳ ڳئے۔ ارے یار، شعبان، قاری شاہد صاحب آ ڳئے نا، ماشاءاللہ۔ یار، ٹھیک ہو؟ السلام علیکم۔ مل تے یار، ملݨ تو مفت ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ ادا اے قاری صاحب ہݨ آ ڳئے، پتہ نہیں کیڑھے پئے، پچھ لو نہیں کیڑھے پئے ادا۔ ادا بھائی، پڄاوݨے دے تو۔ ہاں، شدا او معذور ہے اور پڄاوݨے دا پیا ہے۔ پڄاوݨے دا پیا ہے۔ چلو ماشاءاللہ یار، چنڳی ڳالھ ہے، ہک مطلب معذور شخص اور دوسرا رمضان شریف ہے۔ رمضان شریف تھوڑی جئی ہے کہ اتنے بھی مطلب ہک ثواب ملدے۔ ایں وجہ کنوں پڄاوݨے دے تو روزہ وی ہے، تے روزے دا سامان وی گھدے آندے۔ اچھا، ہاں۔ کیا حال ہے؟ اساں جو کیا روزہ کھلیسی اساں شعبان بھائی؟ انشاءاللہ۔ ہاں؟ موڑ مار بھڄیساں۔ دیکھ لا ہݨ، انشاءاللہ۔ اے ہݨ قدر نہیں فقیری والی کار۔ ہݨ روزے تے سݙ نہ تے موڑے تے نہ مار یار، ایویں تے نہ کر۔ رمضان شریف دا مہینہ، ہک کھجور ݙے، اوندا ثواب ہے۔ کیویں؟ آؤں؟ انشاءاللہ، انشاءاللہ۔ کنگھارے رکے، کنگھارے نہ مار۔ اگر نیت صاف ہووے تاں۔ جی اسیں جی نیت صاف ہے۔ ہاں، ڄل ڄلوں۔ جی ہاں۔ ڄل ڄلوں نا، ہݨ ݙینہہ ٻاہندوں، دھرنا گھت ٻاہندوں۔ ہاں۔ کجھ تے پکویسی، کجھ تے ݙیسی۔ عمران دا بھرا میں ہاں وݙا۔ ہاں۔ وات بند کر، مکھی ویسی وات وچ۔ ٻیا خوش ہے؟ دنگی۔ ٹپے کیوں میرے نہ پئی؟ کتے ہی۔ ڄلوں۔ ڄلوں تیرے گھر، روزہ کھلواویں تو ڄلوں۔ افطاری کریسی۔ شعبان کماد ہل تک نکلدا ہووے، رمضان شریف آ ڳئے۔ کیویں؟ نوٹس آ ڳئے۔ آ ڳئے، 28 تاریخ دا۔ اچھا، نوٹس آ ڳئے، 28 تاریخ دا؟ جی۔ مطلب، 28 تاریخ دا میل بند تھی ویسے؟ ارادہ تاں ایہے نے۔ اچھا۔ شعبان، ایں بارے توں کیا آہدی؟ کوئی دنیا دی خبر ہے نا تیندے؟ گراؤ دا، جھٹکے مارو کوئی۔ گیر کڈھ۔ کڈھ گیر۔ ویسے تاں کوئی کرݨی نہ چاہیے۔ ٹھیک ہے سائیں۔ اللہ سئیں تساں لمبی کرے زندگی۔ قاری صاحب ہݨ نماز پڑھا تے آندے پئے ہن، او شعبان شدا کمزور ہے، اکھیں کرے، اوں کوں پڄاوݨ ویندا پیا۔ اور ایں واسطے او قاری صاحب اوں کوں پڄا تے ولا ویسے پہلے اوندے رشتہ داریں دے آپے دے، اپݨے رشتہ داریں دے ویندے شام کوں پچھے گھر ویسے قاری شاہد صاحب۔ اے کچا سیلاب چوک نظر جاندا سینے۔ ہر بوردا منگوا تے پھر سچ ہوئے۔ جو اتھیں حالات خراب ہن، انہیں ݙینہہ اے مورچے بݨائے ہن۔ اے سلھاں وی آئے ہن کہ مورچے بݨا تے ایں واسطے حفاظت واسطے کہ پورے بند دی لائن تے پولیس والے ٻہندے ہن۔ ماشاءاللہ کچے دا کماد وی دوبارہ اندر کٹیندا ویندے، کافی حد تک کٹیج ڳئے، کیونکہ ٹائم زیادہ تھی ڳئے، مل دا نوٹس وی آ ڳئے۔ تے ہݨ اے کوشش کریسن زمیندار حضرات کہ کماد کوں جلدی کڈھن۔ ٻیا تاں کمنٹ اچ کجھ نہ کجھ لکھ چھوڑیا کرو، اساݙی حوصلہ افزائی کر چھوڑی کرو۔ اچھا یار، بندہ نا اگر قبرستان نال ہے تے ڈیلی ویندا رہے قبرستان، کیونکہ ساݙے قبرستان وستی دے نال ہے۔ اسے تو ہݨ مطلب ہفتے وچ ہک چکر لیندے رہندوں، کیوں ڈیلی آمدے ہاسے پہلے، ہݨ ہفتے وچ ہک چکر لیندے رہندوں۔ لیکن کجھ ہن جیکے ساݙی وستی ڈیلی آمدن۔ اگر ڈیلی نہ وی آ سڳدے تے ہفتے وچ ہک چکر لاؤ، اگر ہفتے چکر نہ وی لا سڳدے تے مہینے وچ ہک چکر لازمی لاتا کرو۔ کیونکہ ہک تے ایں نال موت یاد آندی ہے، ݙوجھا ایندے نال اپݨے جیکے رشتہ دار فوت تھی ویندن، انہیں دے اتوں پڑھݨ دا دل وی کریندے، مطلب ایصال ثواب وی انہیں کوں تھی ویندے۔ تے مرݨ کوں بعد ویسے وی جیکا بندہ مر ویندے، اونکوں ایصال ثواب دی ڈھڳ ضرورت ہوندی ہے۔ تے ایں واسطے تساݙے جیکے وی رشتہ دار فوت تھی ڳئے تے انہیں دے واسطے یار اے کرو قبرستان، انہیں دے قبر تے ونڄ تے پڑھیا کرو۔ مطلب ہک تاں آپ کوں وی بندے کوں ثواب تھیندے، ݙوجھا جیکا فوت تھی ڳئے اونکوں وی ثواب ملدے ایندا۔ جو میں اتھوں قبرستان کنے پڑھ تے ولا ویساں گھر آلے سائیڈ۔ تے میں ہیوں ݙسیندا پیا کیونکہ تساں کوں وی شوق تھیوے، تساں وی قبرستان آؤ، اپݨے وݙیاں تے، اپݨے رشتہ داراں تے پڑھو۔ ٹھیک ہے دا، ہݨ بس روزے کھلݨ the time we تھیوݨ لے، تے اساں ہݨ ویندوں تیاری شیاری کریندوں افطاری دی کجھ، تے انشاءاللہ ملسوں اڳلے ولاگ وچ کل والے ݙینہہ کوں۔ اور انشاءاللہ کل ہک گڈ نیوز وی ہے۔ تے ہݨ میں اجازت چاہساں، اگر تساں میرے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور اڳے تے شیئر وی کرو۔ جزاک اللہ خیرا۔